ایران بارڈر ءِ بند بوگ ءَ چہ پد پنجگور ءِ درائیں کاروبار اوشتاتگ۔ پنجگور ءِ ہر پڑ ءَ تعلق داروکیں مردم پریشان انت۔ پنجگور ءِ روڈ سنسان انت، پنجگور ءِ بازار ءَ رش ءُ کش ہم بھی کم انت، پرچہ کہ پنجگور ءِ بازار ءِ رونق، پنجگور ءِ کاروبار گوں ایران ءَ وابستہ انت۔ وقتی کہ بارڈر بند بیت تو مخلوق ءِ کاروبار اوشتیت۔ ایشی وجہ ءَ دکاندار پریشان انت، آ ہمے گوشگ ءَ کہ مئے دکانانی کرایہ بھی درآیگ ءَ نہ انت۔ بازار ءِ تہا گردوکیں مردم، روڈانی سرا گاڑی بھی ہم چہ پیشگ ءَ کمتر انت۔ بارڈر و ہنچوشیں بالکل بند انت، یک پوائنٹ ہستیں پنجگور بارڈر ءَ، آ بھی بند انت اور اے یکیں بارڈر ءَ را ما ہمے سمجھاں، ضلع انتظامیہ گوں لہتیں مردماں آنی ملی بھگت ءَ چلگایاں، مخلوق ءَ را ہچ قسم ءَ فائدہ رسگ نہ انت۔ ادا تمامیں چنگچی والا کہ ہستاں یا ٹرالی والا ہستاں یا ہما مردم کہ روچا کمائینی، شپا روچ گسا خرچ کنت وارتیں، بالکل آئی بھی دست سرا نوں نشتگاں، پرچہ کہ کمائی نیست، مخلوق خرچ نہ کن، بازار تہ سودا سلفی نگی کہ چنگچی ءَ مان کنت، اڈہ ءَ بارتے یا ٹرالی ءَ مان کنت، وتی گاڑی ءَ تک سر کنت۔ تو ما ہمے سمجھاں، شہ سرمایہ داراں بگر، شہ ملازماں بگر، تانکہ ٹرالی والا تک بگرے، درینانی دست سرا نشتگاں ہمے بارڈر ءِ اور بازار ءِ زبون حالی حوالے ءَ۔ واجہ، اما ادا نشتگاں سجہیں روچا، بارڈر مئے بند ایں، اما تقریباً ماہے بی ما بے روزگاراں۔ مئے دکان انچو ٹرپاں اوشتاتگاں کہ چٹ مئے کرایہ چہ جیبا دیگاں، بچکاں ما پنچ شش بچکاں مئے ادا کاراں، ایشانی دیہاڑی درا چہ جیبا دیگا انش، یا مئے درا پنچر والے ہیں، گیٹ والے ہیں، گیرج والے ہیں، اے درا انچو بے روزگاراں، درا گیٹش بند کرتگاں، چکت ماہ کرایہ شنی سرا ہیں، 40 40، 50 50 ہزار کرایہ سرا ہیں، بیکاری ءِ وجہ ءَ۔ شاہ کہ واجہ بارڈر بندے، غریب مردم نانی اپا محتاج ہیں۔ اے نوں حال ہے پنجگور ءِ مردمانی۔ واجہ بارڈر ءَ پچ کنی، صاف کنی، کاروبار ءَ شر کنی، انو توم ءَ ادا، توم والا ادا لنگڑاں۔ توم بہا نہ با، پیش ہمے گاڑی چلگا اتاں، ہمے توم والانی کاروبار وش ءَ، چولا والا یکا یک مردمی نہ، سجیں مکران ہمے وڑے۔ ہمائیں کہ مئے بارڈر بندی، ما اوکا نہ پورا پنجگور، پنجگور اوشتاتا، چہ غریبی بھی، چہ سیٹھ بھی درا اوشتاتگاں۔ نی کہ چون کنا سرکار رسگ ءَ، سرکار وت ورگ ءَ، مئے غریب اوشتاتگاں۔ ہمے گیرج بوتگا، 700 گاڑی دیما لینا اوشتو بوتا۔ نوں آ گیرج صبح 8 بجے استاد کیت، تا بیگہ 5 نشتہ یک چیزے نہیں۔ اے وہ نہیں بارڈر نہ، مئے کار ہمے بارڈر وجہ ہیں۔ مئے دکان بوتا الحمدللہ، ادا جاگہ نہ بوتا، مئے دکان نوں ہچ نہیں، بچکن کو تنتکا مئے جیب اچ رہ گئیں۔ او بازار ءِ کاروبار روچ پہ روچ بدحالتر بوان ءَ۔ نوں مخلوق وتی زہگانی اسکول ءِ فیسانی دئیگ ءِ واستہ ہم بے وار ایں۔ او دکاندار وتی کرایہ دات کنگ ءَ نہ آں۔ مئے ایش کہ کار بھئی بند ہے، روزگار۔ شاہ کہ بارڈر کہ بند ہے نہ، ادے بازار بھی کار بھی جام ہے، کار بھی نہیں۔ تاکہ بارڈر پچ بھی کار بھی مئے جوان بھی۔ روزگار ادا نہیں، مہلوک انچو بھئی نشتہ۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔